السلام علیکم جناب، تے میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ تے اساں اج نا ولاگ شروع کرنے آں۔ تے سین کچھ اس طرح نے کہ اساں نے دوست نی سالگرہ ہے۔ تساں کی پتہ اساں نا دوست ہے علی، اس نی سالگرہ ہے اج، تے اس واسطے گفٹ ہندا وا۔ تے چلو ہن چلنے آں بازار، اس نی فوٹو اساں نکلوانی سی تے اس فریم وچ لانی سی۔ تے ہن چلو اساں چلنے آں۔ ہن اساں فوٹو شاپ نی دکان پر آ گئے آں تاکہ اساں فوٹو نکلوا کے فریم وچ فٹ کرا سکیے۔ فریم کڈھا کے، فوٹو کڈھا کے لائے آں تے ہن اساں چیک کر سکنے آں کس طرح نی۔ تے ہن اساں اس نی پیکنگ کرانا ہے، گفٹ جس طرح پیک کرانا ہے نا، او پیکنگ کرانا ہے۔ تے ہن اتھوں کرانی ہے پیکنگ۔ تے تساں چیک کر سکنے ہو۔ تے فیر اساں چلنے آں۔ سدھی بند کر یار۔ اے کچھ نہیں ہے۔ جناب، ہن اساں آئے آں لالے نی دکان پر۔ اساں جدوں وی کوئی وی چیز خریدنے آں تے اس لالے نی دکان تو خریدنے آں، کیونکہ صحیح پرائس ہونی ہے تے صحیح اوریجنل چیز ہونی ہے، نمبر 1 چیز ہونی ہے، اصل چیز ہونی ہے۔ تے تساں وی آؤ تے اتھے بازار وچ تے لالے نی دکان تو شاپنگ کرو تے انشاءاللہ تساں نے پرائس جیڑی ہوسی نا، او تساں نے افورڈ وچ ہوسی۔ چیک کر سکنے ہو، ہر چیز اتھے اویلیبل ہے، جیڑی چیز تساں لیسو او تساں کی مل جاسی۔ تے او پار سامنے لالا ہونی، تے تساں انہاں نال رابطہ کرو تے انشاءاللہ تساں کی چیز آسانی نال مل جاسی۔ جناب، اساں ہن پجے آں اڈے تے، دوست ساڑے لال جنتا ہونی نال جی۔ آ دوست ساڑے نے۔ تے اے نکا ہی۔ تے ہن چلنے آں، گانے شانے آں تے فیر کوئی فوٹو شوٹو کھچنے آں، کیونکہ اج اساں پہلی دفعہ پینٹ شرٹ لائی آ، پر اتفاق نال علی ہوراں پینٹ شرٹ لائی آ۔ تے اج فوٹو شوٹو کھچنے آں تے فیر اساں چلنے آں، گھرے نا رخ کرنے آں، ٹھیک ہے۔ تے تساں کی دسنے آں بعد وچ۔ باہر جانا سارے نا، میرا کیہڑا اتھا کوئی جانا میں۔ آرام نال کھولے یرا۔ ماں اپنے ٹیپاں ہی بڑیاں لائیاں۔ تماشائی۔ پھاڑ ہی چھوڑ گئے سویرے۔ جو کوئی مرضی آ کرو۔ ٹیپاں نا کم ہے۔ میں علی گفٹ تاں نہیں آندا میرے۔ او یار، کچھ نہیں یار، گفٹ نی ضرورت ہی کونی ہونی ہے یار۔ او تاں نہ آکھ۔ فائدہ نہیں ہے۔ کھولو، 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 جلدی کرو، عوام ویٹ کر رہی ہے۔ ہاں، یہ اتھے کیہڑا اساں ویاہ نے گفٹ کھولنے گئے، کیہڑا عوام ویٹ کر رہی ہے۔ ویاہ وی جلدی ہو جاسی، ٹینشن نہیں لینی۔ تہانوں ویاہ نی جلدی ہے۔ ویاہ تے بھین جو تے باہر ہی جاساں، کیوں سن؟ تاکنا یار، تاکنا۔ منجی پینا ہی ہو اج۔ منجی پینی مار۔ اصل والا پیکنگ فری ہے۔ پیکنگ فری ہے، واہ۔ کڈ مارو اے۔ اب ہن اساں اس ولاگ نا کرنے آں اینڈ۔ تے میری امید ہے تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، تے لائک تے سبسکرائب کرو، تے ویڈیو شیئر کرو۔ تے ہن تہاڈے بھرا کو دیو اجازت، تے اللہ حافظ۔